رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن۔ قال النبي صلى الله عليه وسلم: ما يزال الرجل يسأل الناس حتى يأتي يوم القيامة ليس في وجهه مزعة لحم۔ اے مردم کہ کارش پنڈگیں، اشرا واجہ، بی بی، ادا، اودا، دروازگ ءَ پٹوک، آ دکان ءَ، آ اے بابت ءَ، اے پیمیں مردمانی بابت ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، یک کسے کہ ہمیشہ عادت انت کہ لا يزال يسأل الناس، ہمیشہ پنڈان، یک مئے عزیزیں براتی طالب علمی وتی قصہ ای۔ تو تی طالب علمی قصہ ای کا، مئے عزیزیں براتی، نام نہ گراں کہ مناسب نہیں، مشہور مردم ہیں ماشاءاللہ۔ گوشی پنڈوکے گوں من دپ کا، اب پنڈوک ہم اسپی پوشیں پنڈوکے۔ دپ کا۔ من طالب علم وتی طالبی سفر تیار ہوں، طالب علم گورا چی ہے بس؟ ہمیں کرے خرچی کے کرایہ ایک تان منزلی سر بی بی۔ چی واجہ کار من مان تر من کلگی گپتا، من شربتی گرگی، من گوجے من طالبی ہوں۔ پدا ہمشی معاف نہ کو۔ پدا مئے عزیزیں برات والد محترم کہ یک بزرگواریں شخصیتی و مشہوریں مردم یا، شما وتی والد صاحب نام گو، من بلکہ تو زانے من فلانی چک و مدرسہ وانو، گوشی نو مردک شر بر لچے۔ نو تو پکا من بے۔ اے پیمیں حال بودا مردمانی سرا کہ یک طالبے ار تو معاف نہ کنے، گڑا تو کہہ رکھے۔ چیزی بات چست کرت و دات وتی جان شو۔